هاڻي اسان هلون ٿا هڪڙو ٻيو اسان وٽ جيڪو آهي ۽ گفٽ آهي سني شرما شوز. شرما شوز جي طرفان انهن اسان سان اسپانسر ڪيو آهي تعاون ڪيو آهي انهن جي طرفان هي گفٽ ويندو ۽ سوال آهي عورت مڙس کي پنهنجي هر شيء ڏئي ٿي هڪڙي شيء نٿي ڏئي اها ڪهڙي شيء آهي؟ هن جو هميشه هٿ مٿي آ. مان چوان ٿو هن کي هڪڙو موقعو ڏيو الله ڪري هڪڙي گفٽ کٽي اسان جي جان ڇٽي. سائين جاويد جاٺو. جاويد جاٺو زوردار تاڙيون. ڪلهو. سني شرمان جي طرفان شوز جي طرفان توهان کي گفٽ مبارڪ هجي. مهرباني جاويد جاٽا اهو اسان جي شو تون ڏمر لٿو تون هڪڙو انعام کٽيو. زوردار تاڙي وڄي. هاڻي اسان هلون ٿا اسان جي ٺل جو تمام بهترين فنڪار نوجوان فنڪار ان کي چئون ٿا ته هو به جيڪو آهي هن عيد جي خوشين ۾ سڀ آرٽسٽ شاعر فنڪار ويٺا آهن ۽ هو به راجا غلام علي تمام بهترين فنڪار آهي ماسٽر غفار کيرو ان کي چونداسين ته هڪڙو گيت ٻڌائي. غفار کيري جي لاء مان ايترو ضرور چوندم ته ڪن جي منهن ۾ مصري ڪن جا وات گلاب ڪن جي منهن ۾ مصري ڪن جا وات گلاب سي ماڻهو لاجواب لطف جن جي لفظن ۾ زوردار تاڙيون وڄن ماسٽر غفار جي لاء. بسم الله الرحمٰن الرحيم سڀ کان پهريان سڀ دوست ويٺل سينيئر فنڪار عبدالحئي ٻرڙو صاحب بلبل سنڌ ذوالفقار ٻرڙو صاحب ۽ ڪئي آيل سڀ مهمانن جو شڪر گذار آهيان خاص ڪري ماساد اسٽوڊيو منهنجو وڏو ڀاء قابل احترام کيري ٻرڙي جا لک ٿورا جنهن مون ناچيز کي دعوت ڏني سڀ استاد ويٺل هو سينيئر ويٺل هو جيڪو آواز آ جيڪو حال آ توهان جي اڳيون پيش آ اميد آ توهان هو وڄو جاني منهنجي ڇڏي رت وڌائي سڏي ڀاڪرو پائي اڄو جاني منهنجي ڇڏي رت وڌائي سڏي ڀاڪرو پائي سرعام گهٽيء ۾ بيهي پيو ڳالهائي پاڙي جي ماڻهن کان به نه پيو لوائي دشمن هي منهنجا ڇڏيائين جلائي سڏي ڀاڪرو پائي اڄ جاني منهنجي ڇڏي رت وڌائي سڏي ڀاڪرو پائي. هو پرين کي ڏسڻ لئي روز پنڌ ڪندو هوم. هو جاني کي ڏسڻ لئي روز پنڌ ڪندو هوم. ٿيندو هو نه ديدارو موٽي ايندو هوم. اڄ هڪ ئي پل ۾ ڇڏي ٿڪڙا لاهي سڏي ڀڳرو پائي. اڄ هڪ ئي پل ۾ ڇڏي ٿڪڙا لاهي سڏي ڀڳرو پائي. سرعام گهٽيء ۾ بيهي پيو ڳالهائي پاڙي جي ماڻهن کان به نه پيو لوائي. دشمن هي منهنجا ڇڏيائين جلائي سڏي ڀڳرو پائي. اڄ جاني منهنجي ڇڏي رت وڌائي سڏي ڀڳر پائي. او مون غريب کي ڄڻو ڇڏيائين دڪرائي. هو مون مسڪين کي ڇڏيائين ڄڻو عيد ڪرائي. هر هر ٻانهن جا پيو هار پارائي. پنهنجي هٿن سان منهنجا وار پيو ٺاهي سڏي ڀاڪر پائي. پنهنجي هٿن سان منهنجا وار پيو ٺاهي سڏي ڀاڪر پائي. سرعام گهٽيء ۾ بيهي پيو ڳالهائي. پاڙي جي ماڻهن کان به نه پيو لوائي. دشمن هي منهنجا ڇڏيائين جلائي سڏي ڀاڪر پائي. اڄ جاني منهنجي ڇڏي رت وڌائي سڏي ڀاڪر پائي. هو چيائين تو ڪر تون ڪندا ڇا اهڙا تهڙا. هو چيائين تو ڪر تون ڪندا ڇا اهڙا تهڙا. تون آ جاني منهنجو کيرا بريڙا. هو چيائين تو ڪر تون ڪندا ڇا اهڙا تهڙا. تون آ جاني منهنجو کيرا بريڙا. محبت جون ڳالهيون ڪونه پيو کوٽائي سڏي ڀاڪر پائي. اڄ جاني منهنجي ڇڏي رت وڌائي سڏي ڀاڪر پائي. سرعام گهٽيء ۾ بيهي پيو ڳالهائي پاڙي جي ماڻهن کان به نه پيو لوائي. دشمن هي منهنجا ڇڏيائين جلائي سڏي ڀاڪر پائي. اڄ جاني منهنجي ڇڏي رت وڌائي سڏي ڀاڪر پائي.